حب ءِ رند مارکیٹ ءِ سراپہ بازار ءِ سونارے دکان ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ سئے مردم بیران بوتگ۔ بیران بوتگینانی تہا پت ءُ چک ءَ ہوار آہانی یک سیادے ہم ہوار انت۔ لاش جام غلام قادر اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ خضدار ءِ دمگ وڈھ ءِ بازار گوستگیں بازیں روچ ءَ انجمن تاجران نیمگ ءَ سرجم ءَ بند انت۔ صوبائی سرکار ءُ ضلعی انتظامیہ نیمگ ءَ تاجرانی لوٹ انگت ءَ منگ نہ بوتگاں۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ بازار پچ کنگ بہ بیت۔ خضدار ءَ سرکاری ملازماں گوں زوراکی ءُ آہانی حقاں نہ دیگ ءِ واستہ بلوچستان گرینڈ الائنس ءِ چیردستی ءَ روانکے کشگ بوتگ۔ گرینڈ الائنس ءِ ہواریں گلاں لوٹ کتگ بلوچستان ءِ سرکاری ملازماں گوں اے رویہ اختیار کنگ مہ بیت۔ تحریک تحفظ آئین پاکستان اتحاد ءِ راہشون محمود خان اچکزئی ءَ گوشتگ، ہزارانی کچ ءَ مردم ہمے سبب ءَ جیل ءَ آں کہ آہاں جلوس کشتگ۔ مارا درستاں یکجاہ بوان ءَ پاکستان ہلائینگی انت۔ سینیٹ ءَ مردم ہمے سبب ءَ دارگ باں، مہلوک ءِ واستہ انصاف کنگ بہ بیت ءُ قومی برابری ءِ بنیاد ءِ سرا نمائندگی بوگ لوٹیت۔ کراچی دمگ ملیر ءَ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ چیردستی ءَ صبا دشتیاری لٹریری فیسٹیول برجم دارگ بوتگ۔ مراگش ءَ بلوچی زبان ءِ نامداریں ادیب، دانشور ءُ احوالکاراں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ فیسٹیول بلوچی ءُ براہوئی زبان ءِ کتابانی دیمرائی کنگ بوتگ۔ اے درگت ءَ صبا دشتیاری ءُ سبین محمود ءِ سرا ڈاکومنٹری پیش دارگ بوتگ۔ سانگڑ ءِ دمگ گوٹ پٹھان خان شہر اسکول ءَ 90 ءَ گیش نودربر زمین ءِ سرا نشتگ ءُ علم ءَ دربرگ ءَ انت۔ 90 چکانی واستہ ایوک ءَ دو ٹیچر انت۔ دمگ ءِ مہلوک ءِ گوشگ انت کہ اسکول ءَ چکانی واستہ ہچ وڑیں آسراتی نیست، اسکول چہ ماڑی ءَ زبہر انت۔ شہداد کوٹ ءَ دزی ءُ ڈنگی ویلانی ہلاف ءَ مہلوک زہرشانی کنگ ءَ لاچار انت۔ دومی نیمگ ءَ پولیس ءِ نیمگ ءَ مہلوک ءَ انصاف نہ رسگ ءِ سبب ءَ لس مہلوک تکانسر انت۔ پولیس ہم دزی ءُ ڈنگی ویلانی گرودار کنگ ءَ بے سوب انت۔ سانگڑ ءِ دمگ ہیڈ جمڑاؤ ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ زمیندار زہرشانی کنگ ءَ لاچار انت۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ بل صفائی ءِ نام ءَ گوستگیں ماہ ءَ گیش انت کہ آپ بند انت۔ آپ ءِ بندش ءِ سبب ءَ مئے کشار ءَ تاوان رسگ ءَ انت ءُ ما جنجالانی آماچ ایں۔ روڈی ءِ 17 گوارانی مزار یک راجدپتریں مڈی یے، بلے تباہی ءِ آماچ انت۔ اے دمگ نہ ایوک ءَ فن تعمیر ءِ نایاب نمونہ انت، ایشی ءَ گوں بازیں داستان بندوک انت۔ بلے بژنی گپے، ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ دلگوش ءُ چارگدار نہ بوگ ءِ سبب ءَ اے مزار کپان ءُ پروشان انت۔ سیالکوٹ ءَ رمضان المبارک ءِ نزیک بوگ ءَ گوں ککڑ ءِ گوشت ءِ نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ پرائس کنٹرول کمیٹی ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت، مہلوک تکانسر ءُ پریشان انت۔ بنجاہی دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، تیوگیں شہر ءَ ڈاکٹرانی اشتہارات لگتگ انت۔ یک وہد ءَ پنجابی فلمانی اشتہار ہمے وڑا لگتگ انت۔ اشتہار ءِ جنگ ڈاکٹرانی پیشہ ءَ زیب نہ دنت۔ اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ، ملک ءَ ہچ سرمایہ کاری کنگ ءِ واستہ تیار نہ انت۔ آئین حکومت ءُ مہلوک ءِ نیام ءَ سماجی معاہدہ انت۔ خیبر پختونخوا ءَ پاٹا انضمام ءُ کالج فنڈ لین ءِ نپ دئیگ نہ بوگ ءَ انت۔ صوبہاں گواجن بار ءُ بانگ ءِ نظام آ وہد ءَ غیر فعال بوتگ، ملک ءَ صنعتی پڑ نہ چلگ ءَ انت۔ کراچی ءِ بازیں دمگاں سپلائی یک برے پدا معطل کنگ بوتگ۔ بنشون ءِ ردا دابیجی پمپنگ اسٹیشن ءِ 12 پمپ بند بوگ ءَ چہ کراچی ءِ جتائیں دمگ لیاری، کارادر، گارڈن، لسبیلہ، ہیبی ایریا، ڈیفنس ءُ اے دگہ دمگاں آپ ءِ فراہمی معطل انت۔ محسن عزیز ءِ سروکی ءَ سینیٹ ءِ قائمہ کمیٹی پاور ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ معاون خصوصی پاور محمد علی ءَ گوشتگ، ما ہچ آئی پی پیز ءِ سرا دباؤ ایر نہ کتگ۔ اے نیام ءَ شبلی فراز ءَ جست چست کتگ کہ آئی پی پیز ءِ فرانزک آڈٹ پرچا کنگ نہ بوتگ؟ کربو کلدار آئی پی پیز ءَ دئیگ بوتگ انت۔ ایشی ءِ سرا محمد علی ءَ گوشتگ، پاکستان ءَ 50 ءَ بگر 60 پلانٹ ءِ فرانزک آڈٹ ءِ مہارت نہ انت۔ کراچی ءِ آمید گس ءَ منشیات بہا کنگ ءِ بہتام ءَ دزگیریں ساجد حسین ءِ بچ ساحر ءِ جسمانی ریمانڈ ءَ گیشی بوتگ۔ منشیات ءِ بہا کنگ ءِ بہتام ءَ دزگیریں ملزم ساحر ءَ جوڈیشل مجسٹریٹ زرباری ءِ آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ اودا پولیس ءَ ملزم ءِ جسمانی ریمانڈ ءَ گیشی ءِ دزبندی کتگ۔ نصیر آباد ءَ ٹرک ءُ ایف سی ءِ گاڑی ءُ ٹرک ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ یک کارندہ بیران ءُ پنچ کارندہ ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا نصیر آباد ءِ دمگ بیر چوکی ءَ مزن دگ ءِ سرا ایف سی ءِ گاڑی گشت ءَ بوتگ کہ دیما آؤکیں ٹرک ءَ گوں ڈیک وارتگ۔ ویل ءِ آسرا ءَ یک ایف سی کارندہ بیران ءُ پنچ سک ٹپی بوتگ۔ پاکستان ءُ آذربائیجان ءِ نیام ءَ مفاہمتی یادداشت ءُ معاہدہ ءِ مراگشے برجم دارگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ آذربائیجان ءِ صدر الہام علیوف ءَ مراگش ءَ ہوار بوتگ اَنت۔ پاکستان ءُ آذربائیجان ءَ ایل این جی ءِ بہر زورگ ءِ فریم ورک معاہدہ ءَ ترمیمی معاہدہ بوتگ۔ اسٹیٹ آئل کمپنی آذربائیجان ءُ ایف ڈبلیو او ءَ وائٹ آئل پائپ لائن منصوبہ ءِ مفاہمتی یادداشت ءُ اسٹیٹ آئل کمپنی آذربائیجان ءُ پاکستان ریفائنری لمیٹڈ ءِ نیام ءَ دستخط بوتگ۔ پاک سعودی تجارتی سیادی گیش مھکم بوگ ءَ اَنت، چہ ایشی ءِ آسرا ءَ دوئیں ملکانی نیام ءَ تجارتی حجم 700 ملین ڈالر ءَ سر بوتگ۔ ایس I F C ءِ سہولتکاری ءَ چہ پاک سعودی تجارتی سیادی ءَ دیمروی رسگ ءَ اِنت۔ پاکستان ءِ سعودی عرب ءَ برآمدات 22 درسد گیش بوگ ءَ چہ تجارتی حجم 546 ملین ڈالر ءَ چہ ودی بوان ءَ 700 ملین ڈالر ءَ سر بوتگ۔ I am F ءِ تکنیکی باسک کلائمیٹ فنانسنگ ءِ سرا مذاکرات ءِ واستہ پاکستان رستگ۔ گرین بجٹنگ، کلائمیٹ اسپینڈنگ ءِ سرا ٹیگنگ، ٹریننگ ءُ رپورٹنگ ءِ سرا مذاکرات بیت۔ بنشون ءَ گوشتگ، آؤکیں مالی سال 2025 ءُ 26 ءِ واستہ بچت ءَ کاربن لیوی عائد کنگ ءِ تجویز زیر غور اِنت۔ آؤکیں مذاکرات ءِ نیام ءَ ڈل ءَ گوں مسودہ ءِ سرا گپ بیت۔ کراچی ءِ دمگ ڈیفنس ءَ چہ آوار جنگ ءَ پد کوش ءَ مصطفی عامر ءِ لاش ءِ ڈی این اے تصدیق بوگ ءَ پد نماز جنازہ ڈیفنس فیز 6 ءِ مسیت ءَ وانینگ بوتگ۔ مصطفی عامر ءِ کہول ءَ ہوار اے دگہ مردم ہم نماز جنازہ ءَ ساڑی بوتگ اَنت، چوشکہ آئی ءِ میت ڈی ایچ اے فیز 8 قبرستان ءَ دفن کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں آذربائیجان ءِ صدر الہام علیوف ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ مزن وزیر شہباز شریف ءَ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ دوئیں ملکانی راجی سوت اعلان کنگ بوتگ اَنت۔